پيچي هلندا هئا. ها پيچا ڪڍيندو پوء مون کي شادي ڪرائيندو. پيچي آ زنده وا، پيچي آ زنده وا، پيچي آ زنده وا. السلام عليڪم. وعليڪم السلام. عمران خان چيو مان ته چڙيل کي شادي ڪرائيندم. هلي مان به گهوٽ ٿيندم، تون به گهوٽ ٿيندين. هل. وڃين ڪاڏي ٿو تون؟ اليڪشن هلي ٿي، عمران خان جي پيٽيا کي ٺپو هڻندو ۽ مان کي گهوٽ ڪندو، مان به جملو ويندو. ڊوب ڊوب ڊوب. ڇا ڏنو آ عمران خان؟ ڏنو ته کوڙ ڪجهه اٿئي، باقي مون کي گهوٽ ڪندو. گهوٽ ڪندو. ڪتاب کي ووٽ ڏي هل. او ملا. ها. ملا ڪٽيندو آ. او مسجد ۾ پردان ٻار پوء چنبو هڻندو آ. مان شادي ڪندم. اڳ ۾ لٽا ته ڏس، چونپل ڏس. هليو آ عمران خان عمران خان ڪرڻ. ڀائو تون ڪير آ، ڪنهن جو؟ مان جمعيت جو ماڻهو آهيان، ڪتاب کي ووٽ ڏيندم مان. پوء تون شادي ڪئي آ؟ ها. پوء عمران خان کي چئي پيو ڇڙن کي مان شادي ڪرائيندم، مون کي ته اڃا ڪو نه ڪرائي اٿئي. دين سيکارين ملان، مرو جنازو پڙهن ملان، نڪاح پڙهائين ملان. ووٽ هليو وري عمران خان کي ڏيڻ. پورا ڪپڙا صحيح پاتل ٿي؟ ها ها، ڇو هي اڇو وڳو مون کي ابي جي دوست وٺي ڏنو آ. عمران خان زنده باد. يا اسلام جو ساٿ ڏي. اسلام مون کي ڇا سيکاريندو؟ پورو ڪلمو ايندو ٿي؟ ڪلمو ها ايندو، لا اله الا الله. بس. ها. ڪلمو به توهان کي نٿو اچي ته ڪيئن توهان ووٽ ڏيڻ ٿا وڃو؟ جمعيت کي ووٽ ڏيو ته اسلام جي خبر پئي نه توهان کي. ڦڳا بيٺا آهيو ڪنهن مهل عمران خان جي ڪڍ، ڦڳا بيٺا آهيو تير جي ڪڍ. ڇا ڏنو آهي توهان کي انهن؟ تون صحيح ٿو چئين، پوء مون کي ڪلمو به سيکار، شادي به ڪرائجانء. چريا هل ته پهريون سبق آ توکي ڪلمو سيکاريان. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. پهريون ڪلمو طيب. پهريون ڪلمو طيب. لا اله. لا اله. الا الله. الا الله. محمد. محمد. رسول الله. رسول الله. صلي الله. صلي الله. عليه. عليه. وعليه. وعليه. وسلم. وسلم. مان ووٽ مان پاء جو به ابي امان جو به سڄو جمعيت کي ڏيندم. جيڪي به منهنجا سادا مسلمان آهن سڄا جمعيت کي ووٽ ڏيندا. جمعيت زنده باد، جمعيت زنده باد.